هي جيڪو آئون ڳجهارت چوان ٿو، اهي ڳجهارت آئون جوڙان نٿو، پڻ خالي اوهان کي چئي ٻڌايان ٿو، جي هي ڳجهارت آهن سسئي پنهون جي سر ۾. ڳجهارتون هي مون وٽ 500 کان مٿي ڳجهارتون آهن. آئون خود شاعر آهيان، پڻ اوهان کي هاڻ سڻايان ٿو هي ڳجهارت. جوڙان نٿو هي ڳجهارتون سڀ جيڪا آهن سڀ آئون يوٽيوب تي اپلوڊ ڪران ٿو. ڳجهارت آهي، پنهون پورهيان سي سار نه وڃي. آئون اڳي ئي اڌ مٽي جي مون کي ٻيڙي جا نه ڏيو. مرون مان پکي جو ڪري ويا سسئي. هن وڻ کان پاسي ڪري مرون ڏسي نه روء پوء نارنا ٿينديڙي ڪهڙي سسئي. نالي ڀانيان ڏير هو ذات هڻي ويا سسئي. جرجا جرجون پون عضبي کاڄن ڀانيان. اٺن جا ڪاٺن تي جتي ڪو ذاتڙي. وکرن منجهه هئا وکر هوت ڪري ويا. پکن پئوڙي سسئي ڪپڙي هوت وڃن. ڳهه ۾ ڳولين داس وڻ ۾ هوت پنهون کي. وٺيو وڃان واٽ اڳيان ڪاٺڙي. زمين جون مون کي ڏي آئون وڻ جو ڪري ڏيائينس. سار نه وڃڙي منهنجا پرين آئون ٿي سار ٿيان. وکرن جا وکر جا وجهي رڇن ۾ نرنا ساڻ پيڻو. ڪتو ڪاري رات مون ڌڻ جا ڏٺم سسئي. هي وڻ ڇڏ هتي ڳهه ۾ ڳول نرنا کي. پکن پئوڙي سسئي ڪپڙي هوت وڃن. گهوڙي تي آئيان ڌڻ ٿي پڇان. ٻولي ٻي ٻولي اهو راڳ پکن جو اڳئين پيو اچي. ان. ان جن آئون ڀانيان ڪاٺ جن مون کان ڪئي. تنهنجي عضبي ۾ مون پوک جا مرون ڏٺا، تڏهن مون کي اڀ رڇ جا ٿي چڙهيا. عورت ساري رات نرنا ان جا کڻي ويو. ولايت کان هڪ نرنا آيو، عيبن نارڙي جيڏن کي تون ڌڻ جا هڻين ٿو، اتي ڪو سارڙي. اڀ جون سارم سومرا ڌڻ جون اباڻن. اڀ جا سارم سومرا ڌڻ جا اباڻن. جهنگ جا سارم سومرا لوهه جون لوهه جا اباڻن. پکي سارم سومرا هو ذاتون اباڻن. ڌڻ جا سارم سومرا هو وڻ جا اباڻن. سٽر مٽي جون ميان سومرا سيڪي ذاتون ٿيائين. سٽر جون سارم سومرا هو راند جون اباڻن. ڇڏ سٽر جي ڪر کاڄ جي پاڻ ذات ٿينداسين. آميان نرنا تو بيٺي نرنا ڪيا توکان نرنا ڪيئن ويا. سٽر جي سوئڻي ٿي ڪنورو جي وائٽر کي عضبي جي ليلان پکي چنيسر کي ڪيو. عضبو مرون جو نرنان ٿي مال جو ڪيو ذاتن وارن چيوڙي ادا تو ڇا ڪيو گهر نار چيوڙي ٻولي ٻولي ڪندوڙي ٻولي ٻولي ڪندو. نالي وارا هئاسين رڇ نه ٿياسين ڪاٺ جن ۾ پئي وڃي ذات ٿياسين. نرنا آسي ميان سومرا نرنا آئون ڪنداس ذاتن ڏي وينداس ڪاٺ گهڙيندس ڪين ميان. جرجن تي آهي تڏهن نار نالي ڏٽئي حاڪيماڻيون هوندين تڏهن نرنا به ٿيندين تڏهن نرنا به ٿيندين. جيڏ لڳيوڙي جيڏيون ڪاٽ به منهنجي کي سوال ڪريوڙي جيڏيون نرنا سار اچي. جر جو پسي جو نار نالي سڏ ٿيو، پارا تنهن کان پوء ذات وڻ جو ٿيو. مرون جي ماري مران ڪون ماري فقير جن ڪريان ٿو عرض الله کي مان ڪپڙ جي ڪن. نندي تون نار ٿي تڏهن توکان هوت ويا، نندي تون ڌڻ پوکجي تڏهن توکان هوت ويا، نندي تون پٽ پوکجي تڏهن توکان هوت ويا. ذاتن وارن پنهنجي ڪري ڏيئي ڪاٺ جا ويا ڙي ڏيئي ڪاٺ جا ويا. پوء هن جي ڀڃاڻي، چي، ڳوري ڳاري سمهي ننڊ ۾، تڏهن توکان اوت ويا، ناندي ڪوڙي لڙي ننڊ ۾، تڏهن توکان اوت ويا، انهن ناڙي تون ساري، تڏهن توکان اوت ويا، بلوچن پنهنجي لڄ ڦٽي ڪئي، ڏيئي گوندر ويا ڙي، ڏيئي گوندر ويا. مرضن ماري تنهنجي ول مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪران نالا هو ذاتن. آيون ٻه پکياڻيون ڪري ڪپڙي ويس پڇنئي رات ڪٿي نرنا جهنگ جو. ڪاٺيون اٺ پيدا ٿيا ڪاٺيون اٺ وڃن هن ۾ هڪ وسب ڪاٺ جا تڏهن ڪاٺ جا اٺ ٿين. ان جا آڻيو ڏين مقام جيئن نا ڪري ماروئي. سوز وڄي نرنا جاڳي هي مال جون ڪٿيڙي. مال جي تيان منهنجا پرين پنهنجان ڪپڙ جا ڏيان. عضبو عضبي ۾ پايو بيٺا سلام ڪرن اسان ساٿي تنهي جا مان ساٿي چون. لوهه جا لڳن پکي ڇپجن نرنا وڃي مٽي جا ڪن. ان جا پوي ميان سومرا راند جو رهي ڪان ڪا اسان پرن پاڻ ۾ ڪي مال جا وجهائين. لوهه جا ڪپڙ لڳي پنهنجا ڇڏيو ڳئي جا ٿي نهاري. ڏينهن جو نرنا تو ۾ نه آهي اسان اوهان کي مرون سمجهيا. مڇي رڇ ۾ نه اچي مڇين چئجي تن کي. هڪو نالو ٻيو نالو ٽي نارڙي نار. عضبي جو ڪپڙو ڳئي جو ٿي پيو اهڙو نرنا هو جنهن کڻي پنهنجو ڪيو. مون ڪي نالا نام کپايا تون ڪا پوک جيڙي. نالا نام هجي ذات نه ڪجي ڪن سان. نالا نام لڪا ذات زنبوڙي آهيان. ڪاسب ڪن ۾ ڪو پوک جو ئي نالو ڪن. هوتا وڻ ڏسجن ڪي سار جاڙي. کاڄ جي مڇي عمر نالو ئي ناهي. پکي پاڻ خدا ڏوهه ڏي رڇن کي. مرون مرون جي جاء ڪاٺ ڦري تن کي. اٺ اوطاق ۾ ٻورا ٻار پيا. حيف هجئي مرض جا نا ڏي. اڱڻ تي ڪاٺ جا تڏهن تون مال جي. اتي نرنا ڪک جا ڏي عورت کي. جيئڏ پنهنجي گهر ۾ مرون پيو تڪي. آنجن ۾ مون کي پنهنجا ٿا ماري. جر جي بنڊ ۾ ڪاٺ جي ڪپڙ ۾. حقي ماڻيون ڇڏيون مون ڌڻ جا ڇڏن تون. پکي جي عضبي ۾ مون ڪاٺ جا ڏٺا. سونهن جون پاتم حاڪم جون لڳون تن کي. اک جي عضبي جي جنگڙي جنگ. حقي ماڻيون ڇڏيون مون ڌڻ جا ڇڏن تون. حڪيماڻي هٿ ۾ ڪپڙ جاتي گهري. ڪکين آ پرين ڪکين ملنداسين، ڪکن سنديون ڳالهڙيون ڪکين ڪنداسين. سٽر مٽي جون ميان سومرا سيڪي ذاتون ٿيائين. آميان نرنا راند جا آهي راند جي نا ٿينداس، راند جي مران تو راند جي ڏٺي، آئون راند جي ناهيان، آئون ساڳي راند جي، تو راند جي ڪئي، آئون راند جي نا ٿينداس، تون ڀلين راند جي ڏي، آئون راند جي نا رهنداس، تون وڃي راند جا ڏسڙي نرنا راند جا، تون وڃي راند جا ڏس. نرنا سار وساء مان عورت ڪاٺي ٿي آن. پوک جو پوکيو لوهه جو ٿي پيو، اهڙو نرنا هو جنهن کڻي پنهنجو ڪيو. پوک جو پوکيو لوهه جو ٿي پيو، نار نالي مان ڇا ڪران هو پنڌ جو ٿي پيو. ڪاٺي ملڪ وسار. ڪاٺي ملڪ وسار تنهنجو نينهن نر نام سان. هن دنيا جي ميوي کان جيڪي ائين وڃن نالا نام تنهي جا پکي پير سندن. ڪاٺ به رکي ڪاٺ تي ڪاٺ به کيائين سار وڃي نرنا پڇايائين. آميان نرنا جيتڙيون ڏيائين ته هو راند جون ڪٿيڙي. آميان نرنا پوٽلن وارا اسين ڪياسون ڌڻجن ڌارا. آميان نرنا جيتڙيون ڏيائين ڪاٺن لک هزار ڇڏ پوک جي پچار پکي وٺيو وڃ پاڻ سان. جر مٽي جون جن سان لڳون ڪاٺ مال جا ڇو نه ڪندين. ڌاڪڙ نرنا سيني جا هيائين رات جا سرڪي پاسي ٿيائين. نرنا ڪي ولايت ۾ ڪپڙ جن تي هو. نار نار کي چئي تنهنجي نرنا کي چئو مون کي ولايت کان وڻ آڻي ڏي. جبل جهل ڪر آئون مال جي ٿيان. نالو آيو زمين ۾ نالو آيو لوهه کڻي. ڪاٺي ڪوهياري توکي علم جا ڇا ڪرن. مٽي جي عضبي تي پکي ٿا وڃن. لوهه جي ليلان مال جو چنيسر. لوهه جي ليلان رچ چنيسر. تنهنجي هٿ ۾ ڇا، تنهنجي وات ۾ ڇا، تنهنجي مٿي تي ڇا. نار مريڙي نرنا ڌڻجا جن سان هو. پکي جي سار تي وڻجا ٿا پون. ميرون کان اڳي رڍ ڪاٺ ۾. ولايت کان هڪ نرنا آيو عيبن نارڙي جيڏن کي تون ڌڻجا هڻي ٿو اتي ڪو سارڙي. الله ڪپڙو آڻ ڏي ٻولي ملڪ جي. مال جو ٿي مال جو ٿي ته ڪپڙ جو ڪري ڏيان. پاڻي پاڻي نه ڪر منهنجا پرين پاڻي ڇو ٿي پوان. وڻجو پوي ميان سومرا ڪپڙو رهيندس ڪين. آ نرنا تو ۾ نرنا اڃا پيو نرنا گهري. نالو آيو نالي ۾ هيٺ نالو نالي هيٺ گهوڙي جن تي هو. ذاتون ويون ولايت پنهنجان ڪپڙ جا ڇڏي ويا پنهنجي ملڪ ۾. لوهه جي چري پکن ۾ پئي. مٽي جي ڪاٺ کي لوهه جا هنيائين. گهوڙي جون زمين ۾ نرنا پيو نار گهري. گهو گهٽ ڳوهي پٽ هيڏيائين ڳوهي هيڏيائين ڳوهي. عضبو عضبي جو وڃي پڻ ڪپڙ جو نه وڃي. پکي ڌڻ جو ڪيو اڀ اڀ جون اڀ. ٿر جي دادلي ٻيلر جي ٻائي ٿاڻا تنهنجا ٿر ۾ هت ڪيئن آئي. ڪاٺ ذات جي ٿيان پکي عضبي ۾ پنهنجا وڻ ڪري ويو. کاڄ جون آڻيو ڏين. مرض جي نا ٿيڙي ماروئي. کاڄ جون آڻيو ڏين، مرض جي نا ٿيڙي ماروئي. پاڙ تنهنجا. پاڙ تنهنجا پتال ۾، لانبو تنهنجون لس، پيرولي جو پڌرون مير ڀڃينائين مس. پاڙ تنهنجا ارڙ مورڙن، پن تنهنجا کسڪيلا، پرلا تنهنجا لاڏو جهڙا کائڻ آئين مسڪل. پکي ڇاز ۾، پکي ڇاز ۾، ڪو بد دادڙي. ڪو ذات جا مون کي ڪاٺ جا ڏي، مان ميلاپو عورت سان. هڻ هٿ جي، کڻ ڪاٺ جي. هڻ هٿ جي، کڻ ڪاٺ جي، پاڻ ذات ٿينداسين. ڌڻ کي پنهنجا نه ڏيان جوڳي جن مون سان ڪئي. نالي چڱا نالي مٺا نالو ڏيتي نالي وڃان. ذات جا نالا ذات جا مٺا ان جا ڏي ته ذات ڏسيائين. کاڄ جون آڻيو ڏين، مرض جي نا تهڙي ماروي. اڀ جا ڏسي رچ زمين قيد ٿيا. ولايت کان ٻه نرنا آيا، عورت کڻي عضبي پايا. هيج جو آيو چم جو فقير، تنهن وٽ ڪاٺي بڇڙي آهي، وجهندو وڻ راڻي کي، تنهن سان پکي لاهي. ليکو اڳيان ليکو ڪجي، نرنا اڳيان حڪيماڻي ڪجي، ڳوٺ منجهان تان ڳهي نڪري، نرنا کان ڪونه وڃي. نرنا ويٺو ڪپڙ تي، عورت مٽي جيئن ڪري. ڪاسب ڪن ۾ ڪو پوک جو ئي نالو ڪن. هڻ هٿ جي، کڻ ڪاٺ جي، توکي علم جو ڇا ڪرندو؟ ڪويلو نڪتو نرنا اچي مالجن ۾ پيو نه ڪپڙو وساري ويو. سا جلي ڪاٺ جو نالو سڪي وڻن جو ول پيو ڪڍي. ڪاٺ جا وڄن لوهه جا کڻي سا اچي ويو سولي ۾. مرون مان وٽ هجي وجهان ڪاٺ اٺن کي. جي نالا ڏٺا مون ڪو نالو ڏسين ها تون پوء نالو وڃي ها وسري پوء نالو ٿي ها تون. ٻه وڻيڪا سير ۾ نرنا ناهي ولايچ گهوڙي جا ڌڻ جا ڌڻار ڪري وياڙي گهوڙي جوڙي سسئي. ساران نڪتي عورت نالو نالو ڪندي وئي نالو ڪونه گڏيو وڃي ذاتن ۾ پئي. پکي پکيء پير ٻئي ڪن پوک جون، لڳي اتر هير ته پکي پٽي پوک کي. ساران نڪتي عورت نالو نالو ڪندي وئي، نالو ڪونه گڏيو وڃي ذاتن ۾ پئي. ساران نڪتو نرنا. جهنگلان نڪتو نرنا اچي سارن ۾ پيو پنهنجو ڪونه گڏيو ڪافر وٺي ويو. سٽر مٽي جون ميان سومرا سيڪي ذاتون ٿيائين. آميان ليلان تو مٽي جي ڪونه هئي تو وڻ جا وڏائي ڪا. هي ڳجهارت آهن، ههڙيون ههڙيون مون کي 500 ڳجهارت اچي ٿيون، اڃا ئي آئون ڳجهارت مون کي هيتريون ياد هيون، جيترو مون سئو ڏيڍ سئو 200 ڳجهارتون مون چئي هي يوٽيوب تي هينئر آئون اپلوڊ ڪران ٿو ۽ وري به آهن ڳجهارتون جيڪو آئون ياد ڪري ۽ وري اپلوڊ ڪندس، هن ۾ ڳجهارت جهوري هڪڙي ڪونهي، سڀ ڳجهارت ڏني هن ۾. ها هڪڙي وري سسئي جي ڳجهارت تي مون تي گاهه ڪيو اوهين نا گاهه ڪيو وجهي ست سرتيون اوهين گاهه ڪرو آئون پڻياري هي وڻ وڏو جر جو پيو زمين تاڻي جيڏيون مون ناڻي هوت ويوڙي مون ناڻي هوت ويو پوء هن جي ڀڃاڻي اديون مون تي وس ڪيا اوهين نا وس ڪيا وجهي ست سرتيون اوهين واري وٺي اچو آئون هيڪلڙي هي رڻ وڏو لڱڻو پيو لڪڻ تائين جيڏيون مون لاکيڻو هوت ويوڙي مون لاکيڻو هوت ويو. اهو مون جهوري ڇڏي ڳجهارت ۽ وري آئون ياد ڪري ڳجهارت آئون اپلوڊ ڪرندس ضرور.